أم سن كورونا أنا اس مسجد تاني بند كيرت أو مسجد كيا حرم شريف هيك درواز دي سنين بند كيرت تيا شو وشوت خدا اس شان دون ويريان وصل كهين حاج پارستی گو محدود یوستی شو تھوڑا لیکن گوڑی کوری کیا گو عجیب غریب سائی مسجد تیوند وصل سوالی اسے چور چور پانچ پانچ نماز پنا چور چور نفر پانچ نفر حرم شریف کھال ہوشی کی گیٹ اس شریف بند خدا اس شان خدا شبائی سے پانون منظر ہاوان آگ دوہا گو یس صفائی وول آسان آج سے صفائی آسان تا کس ڈنڈا ہیو تو پیتکن لاغا تا سم مٹا ہیش امیشن لائے کس مشین پیتکن اتس مس ڈنڈ یہ ووت حرم شریف گیٹس پہ اتنی پولیس اتنی کنسی ترا مگر یہ صفائی وول امس تروک ایک دم درواز یل خبر کتک فلپینی وسا بنگالی وسا پاکستانی وسا کیرل کتک یہ شکل اس سیود ساو اندر نوشور ہاں اہل اللہ اچت نا عرب شیخ ہاں اچت نہ بزرگ ہاں اچت عالم امس خاطر گو گیٹ یل سیدوی پکان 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 ووت سیدوی بیت اللہ شریف نش تلن یہ مشین ڈب کیا کورنس یل تو لوگن چھو چھو کرن تات گوڑی لوک چھ اللہ اکبر سے جمبلنگ کر اللہ تعالیٰ واتن سارے بیت اللہ شریف تم گمت تم واتن بار بار تت بیت اللہ شریف کس دروازس تم واتنس من قیامت گا مگر امس کس سوری یل کیا نکا تت ووت سیدوی نیون گوڑ بیت اللہ شریف دروازس پھشا وشا کرت برش پرش سی ام پت اکن بیت اللہ شریف کے درواز تو حجر اسودس درمیان اتنا ملتظم ات ملتظم چپٹنا چپٹنے کی جگہ اتنا انسان بوت دا کعبہ خدا زن سے چینس دامنس الہمت مگر تب ہجوم آم چن کہیں یہ گو بسم اللہ نیون سوری ملتظم صاف کرت ام پت ووت حجر اسودس ات چھکن کیا تھی اس وچان یت من واٹس ایپس من یہ دن پھش کڑی ٹشو پشو کے سر نیون صاف کر وولن پت کن یہ اٹ پور بن یہ ٹنکی تھون یوکن برش تھی یوکن دروازس نش کر اللہ اکبر لگن نفل ات سلام پھرن وہ تھوت ات ما چھ یہ کان یہ آشا کرت گو برن سوری کل حجر اسودس مز سبحان اللہ سبحان اللہ اللہ الصمد اللہ بے نیاز ہے اللہ کسی اہل اللہ کا محتاج نہیں کسی بادشاہ کا محتاج نہیں کسی ولی کا محتاج نہیں ڈون والس دن امی اعزاز کورونا کور دنیاس